اج میں بہت ہی خوش ہاں، ماڑی خوشی نی کوئی انتہا کونی ہے۔ الحمدللہ، الحمدللہ، اللہ نے فضل کرم نال بیبی نی پیدائش ہوئی ہے۔ لو جی، اساں آ گئے ہاں ٹھارا سویٹ بیکر پر۔ مٹھائی نیاں ورائٹیاں وافر مقدار موجود ہیں۔ جیہڑی تساں کی مٹھائی چاہیے، او انشاءاللہ تساں کی لبھسی ہے۔ گلاب جامن، رس گلے، برفی۔ یہ عثمان صاحب بھی کیا ہے جو؟ عثمان صاحب نہیں ملنے۔ اور رش ہی نہیں ملنے، رش پسند نہیں کرنا۔ ہاں۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ اج تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ تے حاضر ہوئے ہاں۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلی تے میں باہر آیا، باہر ماحول تکیا تے اج باہر سارا کچھ چینج ہویا۔ باڑیاں لین گئیاں، باڑیاں سبزہ رہیا کونی۔ تے اج ڈنگر وی کدرے دور چلے گئے، اتھا کھلتے ہی نہیں۔ انہیں پتہ سی اتھوں کچھ لبھنا ہے کونی، تے اتھا کھلنے نا فائدہ کیا ہے۔ تے باقی ماشاءاللہ ساڑے گرائیں نا ویو ہمیشہ نی طرح بہت ہی خوبصورت۔ اتھے کھلو تے پار گراں سامنے پورا نظر اچھنا، دل ایہا کرنا کہ بندہ اسی تکنا رہے۔ اج میں بہت ہی خوش ہاں، ماڑی خوشی نی کوئی انتہا کونی ہے، کیاں کہ ساڑے پیٹی بھرا، یوٹیوبر بھرا ثاقب کشمیری ہوراں نے الحمدللہ، الحمدللہ، اللہ نے فضل کرم نال بیبی نی پیدائش ہوئی ہے۔ شادی سوں بعد بندے نی سبھاں سوں بڑی جیہڑی خواہش ہونی نا، او ایہا ہونی ہے کہ انہاں نے گھر بیبی ہوئے، جس کی او اپنے ہتھاں وچ کھلان ہے۔ تے جیسا کہ تساں انہاں نیاں شادی نیاں ویڈیو وی تکیاں سن، 2 سوں 3 سال پہلے انہاں نی شادی ہوئی سی ہے، تے ہن انہاں نے گھر بیبی نی پیدائش ہوئی ہے، انہاں نے گھر جلساں مبارکباد دینے واسطے۔ تے ساڑی کوشش ایہہ ہے کہ صبح صبح پہلا گیٹ جیہڑا ہویا نا، او ساڑا ہی ہویا انہاں نے گھر مبارکباد آلا۔ پر ساڑے سوں پہلو وی کہیں اتھا ہوئی آئے ہوسن، پھر وی اساں جلنے آں اس اتھا ڈڈیال جلساں مبارکباد نے طور پر، ظاہر تساں پتہ ہی ہے مٹھائی تے بننی ہے۔ تے باقی کڈنے آں موٹر سائیکل باہر۔ تے راستے جیہڑا بندہ ملنا نا، اسی بہالنے آں موٹر سائیکل پر اور جلنے آں ثاقب کشمیری ہوراں نے گھر مبارکباد دینے واسطے۔ کافی دیہاڑیاں سوں موٹر سائیکل مسئلہ کرنا سی، تے میں آخیا لمبے سفر جانے سوں پہلوں اسی کی ٹھیک کرائی گھنو۔ آندا ہے ڈاکٹر ہوراں پار ہسپتال ہی ہے۔ او آخنے ساں موٹر سائیکل ٹھیک ہے، تساں آپو بیمار سائیں لگنے ہو۔ کیا وجہ جی؟ جس نوں کھڑیا آخنے موٹر سائیکل ٹھیک ہے، می لگنا بیمار ہے۔ ٹھیک ہے، لیکن تساں بیمار ہو، باہر ڈاکٹر صاحب ہے، انہاں کول جاؤ، ایک گولی گھنو، انہاں آخو می مسئلہ ہے کوئی، وہم نا مریض۔ کوئی کیلشیم نی کمی لگنی، کوئی طاقت نہیں۔ کیلشیم نی کمی نہیں، وہم نا مریض آ۔ اور وہم کتنا ٹھیک ہوسی؟ می تقریباً 6 سے 7 مہینے ہوئی گئے تاں موٹر سائیکل می سہ لگی ہے۔ پتہ لگنا کہ موٹر سائیکل ٹہی پیسی ہے۔ ٹٹھا کوئی نہ۔ ٹٹھا نا ایک باری۔ ٹٹھا ایک باری۔ او ٹٹھا جلے تاں اس نے اپنی غلطی موڑا ہی کون کیتا ساڑے کول۔ او یا موٹر سائیکل ٹٹھا سی نا، اگے کوئی جائے بھی کون سی ہے، تاں موٹر سائیکل پرتن گیا، ٹائر او بھی ست رکھی گیا۔ ماڑے لے اس دیہاڑے سوں بعد نہیں، تمہیں پتہ ہی ہے، موٹر سائیکل بس جلیا آ۔ اس دیہاڑے نا وہم تو پالیا ہونا، او وہم نہ پالے، او گل دلے چوں کڈی ہونے تاں اے نہیں سکدا۔ ہن باقی لگا جاؤ یا پیسے خرچ کری جاؤ؟ پیسے زیادہ نے تے دئی جاؤ نا، جے نہیں حساب ہے نا تے پھر لگے جاؤ۔ میں کیا سنتا ہے، اس دیہاڑی چ ایک ٹائر فری کرنے ہو۔ میرا فری تو نہ کر رہے ہیں، پر یہ ہے کہ اور ٹائر ماڑا ہی سا فری کری رہو ہے۔ یہ کیا کری رہی، کتنے پیسہ زیادہ ہے کری رہے۔ باقی یہ موٹر سائیکل ٹھیک ہے، پھر میں نے ٹائر کیسے کھلوایا؟ ساڑی بریک اچھی تے لگی ہے جی، زمان چوک چاچا ہوراں نے ہوٹل پر۔ ماشاءاللہ عوام اتھا کٹھی ہوئی ہوئی ہے، چاچا بھی آئی گئے، فیصل بھائی آئی گئے اور عثمان بھائی بھی آئی گئے۔ تا پروگرام اج بڑے دورے نے، اللہ خیر ہی کرے۔ چاچا جی، صحت ٹھیک ہے؟ کلو خیر ہے؟ کلو خیر، کلو۔ اج پریشان لگنے ہو، کیا وجہ؟ پریشان کہ سویرے نا ہاڑا ہی درد ہے۔ ہاڑا ہی درد ہے؟ آیا، آیا، ماشاءاللہ، نہ پوچھو۔ گولیاں کھائی کھائی پاگل ہو گیا۔ آرام نہیں آیا؟ آنے مفتاں نیاں چیزاں کھاؤ تو آرام نہیں اچھنا ہے۔ مفتاں نی کھاؤ تاں نہیں اچھنا، ملنے کی نہیں کھاؤ تاں نہیں اچھنا۔ ساں کھانے رہے پکوڑے، چپس کھانے رہے، تا آرام کتھوں اچھے؟ عثمان صاحب، ساں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اج بڑی سویل ماری نے، پھر 10 منٹ لیٹ ہوئی گئے ہو ساں۔ او بس کرو، لیکن اے کوئی ٹائم لگے۔ اے ہمیشہ لیٹ ہی رہے۔ اے راتی نیٹ بھی لیٹ آن کرنے۔ السلام علیکم راجہ صاحب۔ فیصل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، آپ سناؤ۔ دعا۔ اج کتنی تیاری ہوئی؟ عثمان صاحب ہوراں سپرائی جائی رہے ہیں، پتہ کتھے جائی رہے ہیں۔ بڑا لمبا سفر ہے۔ سفر اج دریاؤ پار والا آ۔ چلو، الحمدللہ۔ اور سناؤ؟ دعا۔ سانی کی صحت خراب سی؟ بہت زیادہ خراب سی، کل ہے نہیں، پر ایسا ہے، ادھر بھی جانا ضروری ہے، جتھا جلے ہاں۔ بھائی ہوراں یا سرپرائز رہندے ہیں۔ بھائی رو۔ عثمان صاحب آنے بہت کسا جلے ہاں۔ اساں جناب ثاقب صاحب نے۔ ثاقب صاحب نے۔ کشمیری بیٹھک۔ سانے خاص دوست۔ جانی دشمن۔ اج پارٹی سانی طرفوں سی؟ نہ، ایڈا نہیں کونی۔ پتری ہوئی آ۔ او تو پتری اس نے، اساں جدوں پتری ہے، جدوں پتری کار ایسی، ادا پھر تکیا جاسی نا۔ اچھا، پتری کار کونی آئی؟ اجا صرف کلا لونڈا آیا۔ اچھا، لونڈا آیا۔ کلا آیا۔ چاچا صرف لونڈا آیا۔ بیبی اجا نہیں آیا۔ اچھا، کم لیٹ ہے۔ اے لونڈا بھی ہفتہ ہفتہ رہی ہے تے۔ رہت کرو پھر۔ پھر رہت کراں۔ خوشی دی چیز اتھے چھڑی ہے۔ او تو ظاہر مجبوری ہے نا۔ اس کلے کی تے روز تکنے اس نے شکل تے اساں 8 سال ہوئی گئے تکنے آں، کوئی نویں۔ او چلو نویں ہے نا۔ اساں مبارکباد ویسے وی اتھے ہی جانا ہے نا۔ ہاں، ویسے مبارکباد اتھے دینا سا نا۔ دادا ہوری گھرے۔ ظاہر گل کار ہے ہوسن نا۔ لو جی، اساں آ گئے ہاں ٹھارہ سویٹ بیکر پر۔ ظاہر ہے، جلے آں اگلے نے گھر مبارکباد دینے واسطے، مٹھائی تے کیک تاں بننا ہی ہے۔ اس واسطے ٹھارہ سویٹ بیکر بیسٹ ہے۔ مٹھائی نیاں ورائٹیاں وافر مقدار موجود ہیں۔ جیہڑی تساں کی مٹھائی چاہیے، او انشاءاللہ تساں کی لبسی ہے۔ گلاب جامن، رس گلے، برفی، ہر ایک چیز موجود ہے جی۔ او عوام آنی سی چاچے کی، کل ویڈیو نہیں ملے نا، اج عوام پتہ لگا جنگلہ ہی ساری نکلی ہے۔ پاپا جی، پاپا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا ہونا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ مٹھائی آیا؟ لبھی جاسی؟ اے مکس بائی دیو نا۔ 1 kg۔ باقی ماشاءاللہ عوام ادھر گئی ہے کیکاں نے سٹینڈ پر، او محلے کیک ہی کنسن ہے۔ نمک پاری کھڑسو۔ یہ جی مٹھائی بڑی بڑی، دو دو پیس ساریاں جو بائی رہے۔ کوئی ٹرے چھوڑنا نہیں ہے، سارے ٹرے او چیک کرسن جی۔ ماشاءاللہ تازی فریش مٹھائی ہے، تساں چاہیے نہیں آیا نا، ڈائریکٹلی تساں آئے جو ہے ٹھارہ سویٹ بیکر پر۔ اے ہر واری تساں چیک کرنے والی ہے کم پوڑیا، پچھلی واری تساں چیک کیتا سی جنوں وی۔ کنے پھر وی کونی سو، خالی چیک ہی کرنا۔ چاچا، ادھر اس پکوڑے نہیں چھوڑے تھا، مٹھائی نہیں چھوڑنا پیا۔ اساں خوشبو آئی گئی ہے کہ اساں ٹھارہ سویٹ بیکر پر جلے ہاں۔ چلو، ساری پیمنٹ تساں کری ہوئے۔ انہاں پیمنٹ مانے سدیا سی ہے۔ سائی، ساری پیمنٹ ادھروں گھننی ہے۔ دبئی سوں انہاں نے ریال آئے۔ تگڑے تگڑے، کھلے۔ کرسی ہے، یاد رکھسیں تو۔ ڈڈیال سٹی اساں آئے ساں، فوناں نی اساں کی سخت ضرورت سی، تاں اساں آئے ہاں ظاہراں کول۔ کیاں کہ ڈڈیال وچ صرف دو بندے ہی ہیں جنہاں نے فون اعتباری ہونے، ایک عدیل بھائی اور اس تو بعد بھائی۔ عدیل بھائی کول گئے ہاں، اتھوں فون اساں کی نہیں ملیا، تاں پھر اساں ڈائریکٹلی آئے ہاں فون گھننے واسطے۔ ماشاءاللہ، انہاں اساں اے فون پسند کیتا ہے۔ بہت سارے آئے ہوئے ہیں ہمارے پاس صبح صبح، ٹھیک ہے، ان کے ساتھ بالکل مناسب پرائس لگایا ہے، جو عام کسٹمر کے ساتھ لگایا ہے تو اس سے بھی کم ان کے لے گئے۔ یہ آئے اکرام موبائل، ہماری شاپ کا نام ہے اکرام موبائل، ہے ڈڈیال مین بازار میں، MM پلازہ۔ تو آپ ادھر اکرام موبائل کے وزٹ کریں۔ یہ باس نے بتایا کہ آپ نے اس ویڈیو میں یہی بتانا ہے کہ باس کی وجہ سے تقریباً، سمجھو کہ جو پرائس ہم عام کسٹمر کو دیتے ہیں، باس کو 500 مزید بھی کم دیں گے انشاءاللہ۔ آپ وزٹ کریں، ان کو بھی مناسب پرائس لگایا، آپ کو بھی ان کی وجہ سے مناسب پرائس دیں گے۔ تے اتھوں انہاں تساں کی ہر ورائٹی ملسی ہے، ڈبہ پیک بھی ملسی ہے۔ آئی فون ادھر ہمارے پاس اویلیبل ہے، سیکنڈ ہینڈ، سیکنڈ ہینڈ آپ کو اینڈرائڈ میں بھی ملے گا۔ اس کے علاوہ جو ڈبہ پیک ہمارے پاس ہے، سیمسنگ، ریڈمی، ریئلمی، اوپو، مطلب آل کمپنی، جتنی کمپنی ہے ہمارے پاس پن پیک میں اویلیبل ہے۔ آپ اس ویڈیو میں ان کو چیک کرا سکتے ہو۔ باقی جو آئی فون کی ایکسیسری ہے، برانڈیڈ کور ہے، یہ ساری چیزیں جو ہے نا ہمارے پاس اویلیبل ہے۔ تو آپ وزٹ کریں انشاءاللہ، جو باس آیا ہوا ہے آج، اس کی وجہ سے بہت مناسب اور اچھا پرائس ملے گا۔ تے انشاءاللہ، انشاءاللہ جساں فون لبسی نا، او اچھا لبسی ہے، تے تساں کی کوئی شکایت نہیں اچھن گی ہے۔ تے اساں اس وجہ سے آئے ہاں کیاں کہ انہاں نے فوناں نی کوئی شکایت نہیں ہونی ہے۔ اس کی ان باکسنگ کریں؟ ان باکسنگ کرو ہے جی۔ باس کے فون کی ان باکسنگ کرتے ہیں۔ انہوں نے سلور کلر پسند کیا، ٹھیک ہے، بالکل لیٹسٹ ماڈل سمارٹ 10 پلس، ٹھیک ہے۔ اس کی شیپ بھی اچھی بنی ہوئی ہے اور ہے بھی بالکل سلیم فون ہے۔ اگر اس کی بات کی جائے تو انفینکس والوں نے پہلی بار ایسا سلیم فون اور اچھا فون بنایا، ٹھیک ہے۔ اس کی کڑا آپ چیک کر لیں، اس کی یہ بیک سائیڈ یہ بیک سائیڈ ایسے بنایا نا، اس پہ اسکریچ نہیں پڑتا، ٹھیک ہے۔ ٹھیک۔ بالکل زبردست فون بنایا، سلیم، لائٹ ویٹ میں ہے، بالکل کم وزن میں، ٹھیک ہے۔ اساں چاہیے سی PTA اپروو فون۔ ہاں۔ باقی ویسے اساں فون تے کافی پے نے، پر اے ہے کہ اساں PTA اپروو فون کول سی، ظاہر ہے کالاں شالاں کرنیاں پئی جانیاں، سم وی چلانی پئی جانی۔ ماشاءاللہ، باس کے پاس تو فون، وہ اپنے لیے بڑے بڑے فون رکھتے ہیں کیونکہ ولاگ شلاگ بناتے ہیں، تو یہ بس نارمل یوز کے لیے انہوں نے لیے۔ تو ان کی مہربانی، شکریہ کہ وہ ہمارے پاس آئے اور وزٹ کیا ہماری دکان پہ اور موبائل لیے، ٹھیک ہے۔ اتھا تساں وزٹ کرو، ایک تاں تساں فون چنگا لبسی، اس تو بعد مناسب ریٹاں وچ۔ آ گئے جی اساں نیو ٹاؤن ڈڈیال۔ ماشاءاللہ تساں چیک کرو جی ڈڈیال آلیاں نے بنگلے اور خوبصورت خوبصورت مسجداں۔ سفر ہے ساڑا پلاک نی جانب، تے راستے اساں جائی رہے ساں، میں جانیاں جانیاں تساں کی اے ویو چیک کرائی رہا، نیو ٹاؤن ڈڈیال نا۔ ماشاءاللہ پیارا ویو ہے، شام نے ٹائم نا عوام جائی رہی ہے گھراں نی جانب، کچھ عوام جائی رہی ہے گھومنے تے پھرنے واسطے۔ بریک ساڑی اچھی تے لگی ہے جی پلاک پلے پر۔ اے ویو تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ دورا دورا تک تساں کی منگلا ڈیم ہی نظر آئی رہیا ہوسی ہے۔ دریائے پونچھ تاں سمجھو ہن سکی ہی گیا۔ تاں باقی اے ارد گرد نا ویو چیک کرو ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ تاں باقی پانیاں نا لیول آلموسٹ ہی فل ہوئی گیا، کیاں کہ اس نے سائیڈاں وچ جیہڑیاں لیناں سن نا، او ختم ہوئی گیاں۔ جتھاں تک پانی جانا سی نا، اتھاں تک تاں ہن پانی اے سارا چلا گیا۔ تاں پانی بالکل صاف ستھرا ہے، چٹا پانی اساں کی نظر آئی رہیا۔ اگر اساں کول ہواں تاں منہ اس نے وچ نظر اچھے۔ پار اساں کی تھمبا نظر آئی رہیا ہوسی ہے، اے ہے پرانے پلا نا تھمبا۔ دوسرا پل او دا پار ہونا سی ہے۔ اے جسا پل ٹٹھا نا تاں اس تو بعد اے نواں پل بنتا سی ہے۔ اے وی ماڑے خیال بس ہن دیہاڑے ہی تکنا پیا، کیاں کہ جسا وی اتھوں ہیوی ٹریفک گزرنی ہے نا، تاں اے پل ہلنا ہے، پتہ لگنا ہے زلزلہ آئی گیا۔ تاں باقی اس طرح بورڈ وی لایا نے پار کہ اس پلے اپروں اک ٹائم وچ اک ہے ڈمپر گزری سکنا اور ٹرالی ٹریکٹر وی اک ہے گزری سکنا، اس تو زیادہ نہیں گزری سکنا۔ پچھلے دناں چ اے پل بالکل خراب ہویا ہویا سی، اتھوں گڈیاں موٹر سائیکل جیہڑے گزرنے سن نا، او بڑی مشکل نال گزرنے سن۔ پچھلے دناں اتھے اس نے اپر کم ہویا ہے۔ پرانی اس نی جیہڑی جگہ ہے سی نا، او انہاں کھدائی کیتی ہے، تے باقی اس نے اپر انہاں مرمتی کیتی ہے، اس روڈا کی بہتر سو بہتر بنانے نی انہاں کوشش کیتی ہے، تاکہ عوام اس نے اپروں ایزیلی گزری تے لنگھی جائے۔ اس کی جمپ نہ لگانا، اس کی کھڈے نہ لگانا، انہاں موٹر سائیکل گڈی خراب نہ ہویا۔ ظاہر ہے اتنے مہنگے موٹر سائیکل اور گڈیاں عوام رکھے ہوئے، اور اگر اتھا انہاں کی جمپ لگا تاں پھر ظاہر ہے انہاں نے گڈیاں اور موٹر سائیکلاں نا نقصان ہے۔ باقی او پار ویکھی رہے اس ویلے کہ عوام اتھوں جائی رہی ہے پیدل، کیاں کہ اتھا لینڈ سلائیڈنگ ہونی رہنی ہے، جس نی وجہ سوں اے اکثر روڈ بلاک ہی رہنی ہے۔ او پار اساں کی گراں وی نظر آئی رہیا سی، چاچے نے پچھلی واری گرائیں نا ناں بایا سی ہے۔ اس گرائیں نا ناں اساں کی ذہناں وچ کون رہیا۔ باقی اتھوں جیہڑی عوام جانی نا، او زیادہ پیدل ہی ہونی ہے۔ کہ کافی اساں اتھا چیک کری رہے سو کہ عوام اتھا آئی رہی ہے گھومنے تے پھرنے واسطے تے چل آؤٹ کرنے واسطے گڈیاں تے موٹر سائیکلاں پر۔ ماشاءاللہ ویکھو ہے جی تساں، میں کیا ہی بات ہے جی۔ میں عوام بڑے دوروں دوروں اتھا آئی رہی ہے چل کرنے واسطے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ پچھانے کے؟ پچھانو جی۔ قاضی یعقوب۔ ماشاءاللہ، فیصل بھائی ہوراں کی جاننے والے، انہاں ہن دعا سلام کری رہے۔ فی الحال اساں پہنچے ہاں جی نواز ہاؤس پر۔ ماشاءاللہ سارے انکل ہور نکلتے، فل دیسی ماحول، مکئی، باجرا، میں نا کیا ہی بات ہے، ویکھو ادھر مال ڈنگر اور اے حال۔ ماشاءاللہ میں کیا ہی بات ہے جی، پلاک نی او پار پہاڑیاں ویکھو ہے تساں، ماشاءاللہ جی ماشاءاللہ، میں نا بہت ہی خوبصورت اور پیارا۔ عوام جائی رہی ہے جی باری باری مبارکباد دینے واسطے۔ مبارکاں ہون کراواں سارے کی۔ بسم اللہ۔ مبارکاں ہون جی، سب سب مبارکاں ہون۔ بہت خوشی ہے جی۔ Welcome to Palak. ٹھیک ہو جی؟ ٹھیک ہے۔ مبارکاں ہون جی، بہت بہت۔ خیر مبارک، خیر مبارک۔ بڑا رنگ کڈی تا آئے ہو۔ بندے، ویلکم ٹو پلاک جی۔ ویلکم ٹو پلاک۔ کیا وجہ بڑے لیٹ آئے ہو گھر؟ نہیں، میں صبح آیا ہوں۔ صبح آنے بیبی کونی آیا تے۔ ابھی پھر کیا کراں؟ مہینہ مال لگی جاسی۔ چلو۔ آؤ۔ ٹھیک، بس۔ نہ، نہ، نہیں جانا، اس طرح نہیں جان دینا۔ نہ، جانا نہیں آ، او موٹر سائیکل پہ جلے نا، سائیکل پہ جلے۔ نواز ہاؤس وچ انٹری ہوئی گیا جی، ماشاءاللہ ساری۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، سارے ہور پاپے بھی اتھے آئے ہوئے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سارے دوستاں کی مبارکاں ہون۔ قادر صاحب۔ دادا چمکنے تساں ہو۔ نہ۔ یہ عثمان صاحب بھی کیا ہے جو عثمان صاحب نہیں ملنے۔ اور رش ہی نہیں ملنے، رش پسند نہیں کرنا۔ ہاں۔ عثمان صاحب اچھو، ملو انہیں۔ او بچو جی۔ آج پھر نیڑا کو لاتا نہیں جاؤ۔ تساں بس ملی کندا اللہ ہی ہے۔ ہاں۔ تساں جس موری صاحب کی نے تساں جس ایریا جانے ہو نا تو بوٹے سکی جانے۔ ہاں۔ موری صاحب کی دو وار چٹی سو بائی رہے ہو۔ ہاں۔ تے تری وار جے تو انہاں ملے واسطہ سو۔ نہیں، تری وار کتنے بائی نا؟ عرفان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر، سب ٹھیک ہے۔ ثاقب بھائی ہوراں نے گھر آئے ساں مبارکباد دینے سر، نہ صرف اساں آئے آں ثاقب بھائی ہوراں نے گھر مبارک دینے سر، اور بھی کافی یوٹیوبر بھرا آئے سن انہاں نے گھر مبارکباد دینے واسطے۔ ست ست مبارکاں ہون ثاقب بھائی۔ جی، خیر مبارک، خیر مبارک۔ Thank you so much. تے ماشاءاللہ، بیبی نا کیا ناں رکھیا نے؟ بیبی نا ناں رکھیا، فرسٹ نیم تے رکھیا جویریہ، تے باقی پورا ناں رکھیا جویریہ بنت ثاقب۔ تے او گھر آئی گئے؟ نہیں، اجے نہیں۔ میں جو کہ تساں پتہ تے گھر کلا ہی ہونا، باقی فیملی تے انگلینڈ ہونی ہے۔ اور اجے تک فیملی نہیں آئی، انشاءاللہ نیکسٹ ویک تک ادھر ایکسپیکٹڈ ہے کہ باقی فیملی بھی آئی جائے، پھر آساں انشاءاللہ گھر۔ آنے جس نے گھر پہلی بیٹی ہویا نا۔ بڑی خوش قسمتی والی گل ہونی ہے بابا، یہ گل ہے۔ اور تساں ساریاں نا بڑا شکریہ۔ میں اج صبح ہی آیا واپس، اتنے شارٹ نوٹس پر سارے دوست احباب اتھے پہنچے ہو، اتنے تحفے تحائف بھی آندے نے، اللہ تعالیٰ تساں سارے سلامت رکھے۔ ایک بار پھر بے حد شکریہ جیڑا تساں اسپیشلی آیا۔ اساں تاں ارادہ کافی ٹائم بنایا سی، اساں دوئے دے تیار ہی گئے، اساں بعد ہی پتہ لگا ہے کوٹھی ہی ہے۔ ہاں، اصل وچ نا اتھے چونکہ ساڑی فیملی، انہاں نے جیڑے فیملی ڈاکٹر سن، او اتھے ہی سن، پھر روز اچھنا جانا بھی تھوڑا جہا ایشو بننا سا۔ تے اتھے ہن لک آفٹر کرنے واسطے بھی ہاں کوئی گھر تھیا فیملی، تو او گل بھی کوئی نہیں۔ اس وجہ سے ہویا کہ ان لاز نی فیملی ٹھیک ٹھاک ہے، اتھے سارے ماشاءاللہ اتھے موجود ہن، ہسپتال ملو انہاں نے گھرا کولوں 5 منٹ بھی نہیں لگنے۔ سو اس وجہ سے میں ہے چلو یہ فیصلہ کیتا میں وقتی تھوڑا اتھے دھیاڑے گزارنے آں، پھر گھر آئی جاساں انشاءاللہ۔ تے اج ہی آئے ہو گھر؟ میں صبح صبح پہنچا۔ تے اچھنے ساتھ ہی محفلاں لگی گئیاں۔ میں صبح ہی محفلاں لگی گئیاں جناب۔ یہ چیک کری نا، کافی دور دور عوام آئی رہی اساں کی مبارکباد دینے واسطے۔ بالکل ایسے ہی۔ تے باقی ماشاءاللہ اساں گراؤنڈ نا ویو چیک کری نا جی، بہت ہی خوبصورت ویو ہے ماشاءاللہ۔ بنگلے تساں چیک کرو جی۔ بالکل نیچے۔ اے نیچے آئی گیا منگلا اڈا۔ خوبصورت جی بنگلے، ماشاءاللہ۔ خوبصورت باغ۔ یہ باغ ہے؟ ماڑا کتا جرمن شیفرڈ۔ ماشاءاللہ جی۔ پیارا باغ ہے، کتا بھی بہت ہی پیارا۔ پھر صحیح دسی۔ کتنا بوٹا لایا نے اس وچ؟ اس نے جو تقریباً 200 نے کول گل تے امبے نا بوٹا آ، اس تو علاوہ 150 بوٹا ہوسی ہے مالٹے نا۔ تے اے ادھر بھی بوٹے لگے ہوئے ہیں، 35، 40 بوٹے ہیں۔ اے جاپان سوں امپورٹ کرائے ہوئے ہیں۔ اس نے جو سیڈ لیس مالٹے، مطلب بغیر بیاں سوں یا کوئی ڈفرنٹ ڈفرنٹ قسم نے، آرڈینری نارمل بوٹے نہیں ہیں ایسے جیڑے تساں اگر سنتے ہوسن تے نہ کچھ۔ اس تو علاوہ 50، 60 بوٹے ایسے ہیں جیڑے باہر نے، جیڑے پھل ہونے ہیں، جس طرح کہ کیوی ہوئی گیا، زیادہ تر باہرلے ملکاں وچ کھادا جانا آ۔ ہور بھی اس طرح نے ایووکیڈو شوکاڈو، اس طرح نی چیزاں، ڈریگن فروٹ، اے سارے باہر نے ملکاں وچ ہونے، او بوٹے بھی لائے ہوئے۔ اچھا، اگے اسی ہور امپروو کرسو ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، آہستہ آہستہ ایکسٹینڈ کرسو، شغل میلہ لگا ہوا نا۔ الله أكبر. أشهد أن لا إله إلا الله.